हमारे खिदमत का वजीफा नहीं मगर इतना इबादत हमने के साथ हमने नाम करते हैं तो साडी जनाब अल्लाह ताला की आए तो वो जो तो टाइम की नहीं इस्लामी के أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له. الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الرحمن الرحيم. ألف لام ميم. هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد كل شيء عليما. إن الله وملائكته وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد أصحاب سيدنا ومولانا محمد رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. مالك يوم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبنا لنكونن من الخاسرين. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا توب إليك. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إني أسألك من خير كله. أسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الحبيب के सूबा कलाम पढ़ी गई। या अल्लाह तेरी बारगाह में पेश करते हैं कबूल फरमा। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में हदीयतन तोहफतन पेश करते हैं कबूल फरमा। प्यारे हबीब के सदके आपकी जितने भी उम्मत इस दुनिया से चलेगी सबको सादे सवाब पेश करते हैं कबूल फरमा। प्यारे हबीब के सदके शरीफ साहब के वालिद कराम और भी अजीज़ व अक़ारब इस ख़ानदान से तल्लुक़ रखने वाले मौला जो भी दुनिया से चले गए उन सबको सादे सवाब पेश करते हैं कबूल फरमा। उनकी बख्शिश फरमा, उनके सगीरा कबीरा गुनाह माफ़ फरमा, उनकी जवारी रहमत या या
ان کے کاروبار میں برکت عطا فرما، عزت میں برکت عطا فرما، عمل میں استقامت عطا فرما۔ یا رب العالمین پیارے حبیب کے صدقے یہ نعمت عطا کی گئی شکر کرنے کی، پیارے حبیب کے صدقے شکر کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ تیرے فضل کے احسان کہ ہم تیرا شکر میں برکت عطا فرما، ایمان میں استقامت عطا فرما، دین دنیا آخرت بہتر فرما، روحانی جسمانی بیماریوں سے محفوظ فرما، زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے حسن و حسنہ پر گزارنے کی توفیق عطا فرما۔ رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اللهم ارحم على امتی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم، اللهم اغفر على امتی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم، اللهم فرج على امتی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم، یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین۔ اللهم صل على سیدنا محمد وعلى آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم علیہ۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔ یا اللہ ان کے کاروبار میں برکتیں عطا فرما، جتنے بھی لوگ ادھر آئے ہیں یا اللہ سب کے کاروبار میں رزق کی عمر میں برکتیں عطا فرما، جس کے حلال کھانے کی کمانے کی توفیق عطا فرما، جس کے حلال کھانے کی کمانے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہم ہدایت عطا فرما، گمراہی سے بچا، ایمان کی سلامتی دے، یا اللہ ایک فرد دے بارگفرت دے۔ یا اللہ شبیر صاحب کے کاروبار میں، گھرانے میں، بھائیوں میں پاک دے، محبت دے، سب کے معاملات اچھے طریقے سے حل فرما، جو بھی کوئی پریشانی اپنے فضل سے معاف کر دے۔ صلی اللہ علیہ وسلم۔